ہراتم سحور نا اذان مریکک فجر نا، مفتی صاحب ہندا سوال ہم نمے آ بریوہ کہ ایکا اذان مرسا کننگ ٹی بعض اوقات نن پیسٹ کننگ ٹی اُن یا کس فوری طور گلاس اس دیر ئنا کنیکک کہ بھئی اذان مننگ ٹی وخت ختم مننگ ٹی، لیکن بعض اوقات ہندنو علماء کرام آتاک بیان کم مون آن بریرہ، او تو دا پارہ کہ بھئی او فجر نا اذان کرے، فجر کن مننگ ٹی ءِ۔ تو داڑکن شریعت انت پائکک اور نما کرے جواب داٹی انت ءِ؟ بھاز آک ہندنو کہ داسہ تو الحمدللہ بھاز آ مفتیک ہرا عالم دین آکو او پہہ کرینو تا، داسہ حالانکہ ہمے معاشرہ اف کہ ہرا کہ پہلاٹ اسکہ اذان چکاکہ تو بھاز آک پاریرہ سبحان اللہ دا قاری صاحب مچہ اذان ءِ چکک، دا بھاز بہتر ءِ، یا ہرا کم اذان ءِ چکاکہ تو دا ہندن بندغ اسرہ بکواس کریرہ۔ بالکل۔ کہ دا انتئے زو ختم کیک، انتئے چکی تے نن چاس ہم کنین اور ٹوتھ پیسٹ can, انت اس can pain تینا زندگی نا روزمرہ نا گڑاک، روزمرہ نا۔ کہ روچہ ولا بند مریکک تو ولدا ہچ کننگ کپنہ۔ بھاز آک ہنداخس اریر کہ بکواس ہم کیرہ۔ عالم دین تا بارٹ، حافظ تا بارٹ، قاری تا ہرا اذان ایتنگ اوتا بارٹ پیدا دوا، منٹ چنکو اذان، منٹ ختم کرے اذان کیکک۔ ہرا بندغ اذان شروع ءِ گلم اس دیر ئنا ہلکم اونا روچہ مفک۔ دا خاطران کہ روچہ ہرا کہ اذان مریک او نماز کن مریکک اور سحوری نا ختمی کن مفک۔ مفکک، صحیح۔ اور او اذان مریک صوب ئنا نماز کن۔ صوب ئنا ہرا کہ فجر نا ابتدا مریکک، نماز ہراٹیم خواننگے، ٹیم داخل مریک، دا اذان ہموڑکن مریک کہ فجر داخل مسنے۔ فجر داخل مسنے۔ او ہرا بندغ دادے مسلسل ہننگ کیک، اونا ہچو روچہ اس اف، روچہ تے مفک۔ بالکل مفتی صاحب، انتئے کہ عموماً اسہ جاگہ اس خواناسٹ کہ رب تعالیٰ فرمائفک کہ جاگہ اس ہندنو بندغ ہم خناسر کہ مطلب نن اول خننہ کہ اذان ہم مننگ ٹی ءِ، دیر ہم کنیرہ، بس بعض اوقات نن غلغلو اس ہم کینہ، لیکن ہندنو بیان ننا مون آن گدرینگک کہ رب تعالیٰ فرمائفک کہ او اذان کرے صرف اور صرف سحور نا کرے، ختمی کرے، او فجر نا پاننگ ٹی کہ فجر داخل مسنے، انتئے سہب ئنا اعلان مننگ ٹی ءِ۔ تو بالکل دا ہیت ءِ شرفدار آک بقول مفتی صاحب کرے جوانو ہیت اس کرے کہ بایدے کہ ارے ہندا روچہ غان ہم نن کوشست ہندا کین کہ سحور ئنا 5 منٹ مست یا 10 منٹ مست نن کوشست کین کہ روچہ نا نیت ءِ کین اور کہ ارے کھانا پینا ءِ تینا بند کین، انتئے کہ پورا دے روچہ۔